ህይወት ውስጥ በጣም ብዙ የሚሰብሩን ምንሰበርባቸው ጊዜዎች አሉ ልባችን በጣም የሚሰበርበት ግን አልጀባር ጠጋኝ ነው አልጀባርን በሰፊው አይተናል አላህ በምን እንደሚጠግና አጣቅም ግን ወደሱ መዋደቅ አለበት اللهم إني أشكو إليك ضعف قوتي وقلة حيلتي وهواني على الناس በጣም ነው የሚያሳዝነኝ በቃ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የነበሩበትን ስብራት በደንብ ያሳያል ግን መጠጊያቸው አላህ ነበር በቃ اللهم إني أشكو إليك ودانت أبيت لالو سموتين أقربان ضعف قوتي يا هايلين مداكم وقلة حيلتي يا ملايين مانس ملا البانتين لانت سموتا أقربان له يلينيم هاكم يلينيم ملا يلينيم وهواني على الناس بسو زند مواردين بسو زند يتناكم هونين مانسين مكنياتو ابدوچن الناس أناتن لكم يسدبدبواش بسرعات እንኳን ሒማያ ልንሰጥህ አንችልም በጣም ይቅርታ ሌሎችን ጠይቅ እኛ ይሄንን ከተለያየ ምክንያት መስዋዕትነት ልንከፍልልህ አንችልም መብታቸው ነበር አንዳንድ ጊዜ ሰው ሲለምነን በቃ አለ መስጠት ይቻላል አይደል ግን ሳንሰጠው ማመናጨቅ በቃ የሰጠነው ያክል ደስ እንዲለው አድርገን አለ መስጠት ይቻላል ቀልብ መጠበቅ በጣም ያስፈልጋል እኔ በጣም ያሳዝኑኝ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማትቀበሉኝ ከሆነ ይሄንን ወሬ እንደብቁልኝ አሏቸው በቃ አትንገሩ ለቁረይሾች አታደርሱ ከዛ አልፈው ከማድረስ አልፈው ይሄ ማድረስማ ተው እንደው ሚስጥር አድርጎ መጠበቅ ምናምን ተው ሱፋሃዎቻቸውን ሞኞች ቄሎቻቸውን እብዶቻቸውን ልጆቻቸውን ህፃናትን ልከው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እና በዛ መሰበር ውስጥ ወደ አላህ የነበራቸው መጠጋት ከዛ ኢላምን ተኪሉኒ አሉት አረኒማ ወደ አንተ ነው ወደ እኔ ነው ማስጠጋህ እኮ ነው ኢላምን ተኪሉኒ ለማን ነው የምትወኝ ጌታዬ العدو إني تجهمني تقات لم يفسم بين ثلاثة سالفت ستني الله جدا أو إلى عبد ملكته أمري بقى بالسوق تترسل لمه نبت باري هنو متوين يكونوا كذا من قالوا الله إن لم يكن بك غضب علي فلا أبالي كانين ما قلتين قالوا هنا قد اللي من بيدرس قلتين مش عندي هون يقولوا سكاي يقولوا مكر أمايو بقى سلت اللهين قالوا هنا شجر يلبينهم أقاموا الله وكونوا هذا كذا جن النزا بزامن كوي باررواتشوا سويج أنصاروش متو إنيا كآياتوچاچن كقدماياتوچاچن جمرو بتور حيال نتاچن من التاوقنن يفلكው ነገር ቢመጣ ከነፍሶቻችንና ከሚስቶቻችን ከልጆቻችን كل أنت نكلاكر الله لنا أنت محمد ميلو نججراتشو ميامر اللهم فك أنصاروچن وداداتشو أنصاروچن ልጆችም የልጅ ልጆቻቸውንም ብለው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዱዓ እስኪ ያደርጉላቸው በጣም ይወዷቸው አላህ በየመሐጥ